ይህ ከላይ ምን ይላል? አላህ ኢስሙላሂል አዕዘም የታላቁ ጌታችን አላህ ስም አንዱ አላህ። ሱብሓነላህ። አላህ ሱብሓነሁ ወተዓላ ራሱን ሲገልጽ በቁርአን አመን ኸለቀ ሰማዋት ወልአርድ ይላል። ማን ነው ሰማይንና ምድርን የፈጠረው? አኢላሁን መዐላህ ከአላህ ውጭ ሌላ አለ እንዴ ብሎ ይጠይቃል። ሱብሓነላህ። ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህን ሲለምኑት ምን ብሎ ይለምናሉ? አላሁመ ረበ ሰማዋት ሰብዕ اللهم رب السماوات السبع ورب الأرض ورب العرش العظيم ربنا ورب كل شيء فالق الحب والنوى منزل التوراة والإنجيل والفرقان إلتال سبحان الله. الله سبحانه وتعالى كل بنا ودسو كل يميان سوغتان الله كل تراتك الله ميابلن مياتتن سنتامم ميادن سنودك ميانسا الله بسوات مكا الله ما أنه بني يمي مكا إلال ومن يتوكل على الله فهو حسبه بني يمي مكا اندال أنا بكيوني نبي الله إبراهيم ساتو سيورور من على حسبي الله ونعم الوكيل أنا بالله من مكة. الله من على يا نار أنتي سات كوني هني بردا وسلاما على إبراهيم أنتي سات ما تاكاتي كزياش بردا وسلاما سلام هني لمن على إبراهيم لي اندا تاكاتيو على الله سبحانه وتعالى. الله سبحانه وتعالى كان نبركبت ياسكنيا سمايننا مدرن بوسطو يالو اندال يسبح له ما في السماوات وما في الأرض. اللهن يودسالو سماي وسط ያሉትም ከላይ ከሰማይ ላይ ያሉትም ምድር ላይ ያሉትም በሰማይና በምድር መካከል ያሉትም የእያንዳንዱ ነገር አላህን ያወድሱታል። ሱብሃንአላህ